السلام علیکم میری یوٹیوب فیملی، میرے دوست، میرے فالوور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سیٹ ہو؟ الحمدللہ میں خیریت نال ہاں۔ امید کرینداں تساں دوست وی خیر خیریت نال ہوسو۔ دوستو، اڄ میں جیڑھی توں ڳالھ کرݨ چاہنداں، تے کجھ بندے ہن ایویں خواہ مخواہ ساݙے چینل کوں رپورٹاں ماری پین، سنگر سلیم بلچاݨی والے چینل کوں۔ تاں خیر ہے، انہیں رپورٹاں نال کجھ نہیں تھیندا۔ گانا وی میں آپ ڳایا ہے اور میں آپ ڈاؤن لوڈ کیتا ہے اپݨے موبائل توں، اپݨے چینل تے میں آپ اوکوں سٹا ہے۔ تے ٹھیک ہے، اوندے بعد میں ہک اپݨا چینل نواں سٹارٹ کیتا ہے۔ اوں چینل دا ناں ہے تونسے دا ڈھولا۔ تساں، میں تمام دوستاں گزارش ہے کہ ساݙے جیڑھا چینل ہے اس دا ناں ہے تونسے دا ڈھولا، کیونکہ میں تونسے دا، اوندا ناں وی میں رکھے تونسے دا ڈھولا۔ تے تمام دوستاں نوں گزارش ہے کہ ونڄ کے ساݙے چینل کوں سبسکرائب کرݨے، تونسے دے ڈھولے کوں۔ تساں لکھسو تونسے دا ڈھولا، او ساݙا نواں چینل آ ویسی۔ میݙے ٻہوں سارے گانے وی انشاءاللہ میں اڄ کولو کل کولو اوندے اتے، میں ہک ݙو گانے پہلے وی چھوڑن اور نویں گانے میݙے اوں چینل تے وی آسن تے پہلے چینل تے وی آسن تے ݙوجھے تے وی آسن۔ تے میں آکھیا چلو دوستاں نوں ݙس ݙیواں کہ ساݙے نویں چینل کوں سپورٹ کرو، تونسے دے ڈھولے کوں۔ تمام دوستاں نوں گزارش ہے کہ تساں ونڄ کے لکھسو تونسے دا ڈھولا تے ساݙا چینل آ ویسی، ساݙے چینل کوں فالو کریسو، ساݙے اڳوں گانا کوں شیئر کریسو۔ تے انشاءاللہ میں وی تہاݙے نال جتنی تعاون تھیسی، میں وی تہاݙے نال سپورٹ کرݨ تے تیار ہاں کہ میکوں وی امید ہے تساں دوست میرے نال سپورٹ کریسو۔ ٹھیک ہے دوستو، زندگی تو انشاءاللہ ولا ملسوں۔ تے تونسے دا ڈھولا نہیں بھلݨا، تے لازمی ونڄ کے لکھیسو اپݨے موبائل تے تونسے دا ڈھولا، او تونسے دا ڈھولا آ ویسی۔ تے ساݙے چینل کوں سبسکرائب کرائے۔ ٹھیک ہے دوستو، زندگی تو وت ملاقات ہے۔ ٹھیک ہے، اللہ حافظ۔